tous, bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais préparer des glaces aux gaufrettes fait maison, super délicieuses et très faciles à préparer. Vous allez trouver les ingrédients dans la barre d'infos. Salam alaikum, مرحبا بكم في قناة HM Delice. نتمنى تكونوا على خير. اليوم إن شاء الله غادي نحضر كلاص بباستا صنع منزلي سهلين في التحضير ولذيذ بزاف، نتمنى يعجبكم. وبالنسبة للمكونات الباستا بوغ لي غوفريت غادي نحتاجو بيضة، ان اوف، فرينة، لا فارين، السكر، لو سكر، الزبدة دايبة، لو بور فوندو، الخميرة الكيماوية، لا ليفور شيميك، سكر فانيليا، لو سكر فاني، ورشة ديال الملح، اون بانسي دو سيل. فواحد الاناء وضعت البيضة والسكر. Dans un bol, j'ai mis l'œuf et le sucre. Je mélange bien. نمزجهم مزيان. نضيف الزبدة. Je rajoute le beurre. ونضيف المكونات الأخرى. Je rajoute les autres ingrédients. وبالنسبة للفرينة كتبقى على حساب النوعية اللي عندكم. أنا استعملت 300 غرام. Pour la quantité de la farine reste selon la qualité de votre farine. Moi j'ai utilisé 300 grammes. خاصنا نحصلوا على واحد العجينة متماسكة ماشي رطبة. On doit obtenir une pâte qui tient bien, pas molle ni souple. شكلت كويرات. J'ai formé des petites boules. إلا توفرتوا على الآلة ديال الباستا مزيان. أنا ما توفرتش عندي، غادي نستعمل الآلة ديال البانيني. Si vous avez un gaufrier, c'est bien. Sinon, vous pouvez utiliser la machine à panini. سخنتها مزيان. J'ai préchauffé ma machine. وضعت الكويرات في الآلة وضغطت عليها. Je mets une petite boule dans la machine. J'appuie. نوضعها تقريبا في الآلة 2 حتى ل3 ديال الدقائق. نقلبها على الجهة الأخرى الاتجاه المعاكس باش يتشكلوا عندي المربعات. Je tourne ma gaufrette de l'autre côté. بعد ما طيب نهزها غير بشوية حيت كتكون رطبة بزاف ونوضعها فوق سطح العمل. Une fois ma gaufrette est cuite, je la prends délicatement et je la dépose sur le plan de travail. الكويرة ديالنا خاص تكون صغيرة باش الباستا تجي رقيقة ومقرمشة. إلا كانت الكويرة كبيرة غادي تجينا الباستا غليظة وغادي تجي يابسة. Vous devez faire des petites boules pour avoir des gaufrettes fines, croustillantes. نقطعها من الحاشية ونشكل مستطيل أو مربع. Je découpe les côtés pour avoir des rectangles ou des carrés. ونستمر حتى نكمل الكمية اللي عندي. كما كتشوفوا معايا بعد ما بردات كتجي مقرمشه. ودابا غادي نحضر الكلاص. جو بريباري لا كلاص. بالنسبه للمكونات بوغ لي زانغريديون غادي نحتاجو العسل، الميل، بياض البيض، لو بلون دوف، سكر كلاصي، لو سكر كلاص، الفرامبواز اللي كيبقى اختياري، لي فرامبواز فاكولتاتيف، الكرامبري مجفف نوع من انواع الفواكه الحمراء حتى هو كيبقى اختياري ونقدروا نعوضوه بالزبيب. الكرامبري séché qui reste aussi facultatif, on peut le remplacer par les raisins secs. وغادي نحتاج حتى الكريمه السائله. j'aurai besoin aussi de la crème liquide. نفصل البياض على الصفار. je sépare le blanc du jaune. فواحد الكاسرول غادي نسخن العسل. je vais chauffer le miel. في هذا الوقت هذا غادي نطلع البياض ديال البيض. je vais battre
le blanc en neige. ومن بعد نضيف العسل سخون على شكل خيط. بالنسبه للعسل ما نسخنوش بزاف، غير يطلق راسو الله يبداو فيه الفقاعات ونزولوه من النار. Je rajoute le miel chaud. Je continue de battre jusqu'à obtenir une meringue ferme et brillante. ونستمر في التطراب حتى نحصل على مeringue كيلمع وعقد. نطرب الكريمه السائله. ملي تبدا تعقد نضيف سكر كلاصي حتى نحصل على شانتي. Je monte la crème liquide en chantilly. Je rajoute le sucre glace. نضيف المeringue للكريمة. Je mélange la meringue et la crème tout doucement pour ne pas casser mon appareil. نخلط المكونات بجوج بالطراب اليدوي وغير بشوية. نضيف الكرامبري والفرامبواز. Je rajoute le cranberry, les framboises. وفي واحد المول وضعت الباستا كطبقة أولى، ومن بعد وضعت الكريمة. Dans un moule, j'ai mis les gaufrettes au fond et j'ai mis la crème. J'étale bien. نسرح الخليط ديالي ونقاد الكريمة مزيان. نغطيها بالباستا اللي بقات ليا. Je couvre ma crème avec les gaufrettes restantes. نغطيها بالبلاستيك الغذائي ونوضعها في المجمد على الأقل 6 ديال الساعات. أنا خليتها ليلة كاملة. Je filme mon moule et je réserve au congélateur minimum 6 heures voire une nuit. بعد ما دازت المدة زولتها من المول. Je retire ma glace du moule. ونقطعوها على حسب الرغبة، مربعات أو مستطيلات. وقدمتها بالصحة والراحة على هذا الشكل هذا. زينتها بالشونتي والكولي ديال الفريز. جات لذيذة بزاف وكما شفتوا معايا سهلة في التحضير. Ma glace est prête, super délicieuse et comme vous avez vu très facile à préparer. نتمنى الوصفة ديال اليوم تعجبكم وتجربوها، وإلا جربتوها ما تنساوش تردوا عليا الأخبار. On se donne rendez-vous la semaine prochaine إن شاء الله pour une nouvelle recette. نتلاقاو إن شاء الله الأسبوع القادم مع وصفة جديدة. دمتم في رعاية الله والسلام عليكم.